خب آماده مهرداد، برو. برم. خب همونطور که خدمتتون عرض کردم، من 25 ساله که به شغل شریف تبالی مشغول هستم، تبزنی، و ازم دعوت شد از کالیفرنیا دعوت شد که بیام براشون خودنمایی کنم، و دوستان عزیزمون هم هستن اینجا، ارگیستن، و الان من براتون اجرا میکنم، امیدوارم که ازش خوشتون بیاد. الان این خواهش مارم هایی که واردن اینجوری میکنم بعد میرن خواهشم آمیر داد، لطف کنید اون سری آخر که تمرین کرده و پر کرده به آلبوم تو برای سال 2020 شرمنده به 2012 اونو اگه ممکنه برای ما دو سه سال زودتر هم انجام بدید که واقعا همه ما اینجا خوشحال میشیم. من از مایکل جکسون هم دعوت کردم، که البته مایکل جکسون من دعوت کرد که من نبودم، و حالا خواهش میکنم که گوش کنید و به قول این بچه ها اینجا که شو میزنن میگن بله، و اینجا این فیلم قدیمی شما دارید ملاحظه میکنید، ایشون 30 سال پیش آقا مهتاده که در اون زمان کارشون رو ضبط کردیم، شما دارید میبینید. مهتاد تونن کوچولو تو برمون بشین، یک کاکم کارهایی که قرار سال 1975 کار کنی، یعنی 3 سال زودتر داری اجرا میکنی، اینا لطفا این کار مال 30 سال 30-40 سال پیشه، همون مهدادی که حالا بزن هیرز ارشی بزن یواش بزن جد تو بزن بخونینم اون میکروفون اونجا احمد بخون بخون اون را ضبط نشد Who's that? That's Wonder Woman.
اجرا کردم به خاطر خب سلام کامران. خوبی؟ میخوای برامون موزیک بزنی برامون یه ذره؟ Oh, good. Okay, thanks. Here's my buddy, Arshia. Arshia. Oops, Arshia. Come on, Bima. Bima, this is a Okay. I'm gonna start with. Okay. Here's a newer one that I came up with like today. It goes a little something, not like that, it goes a little something like... Arshia. Thank you. But کامران ارشیا آوا یو اولا بلند شو خیس شدی بابا بلند شو بلند شو خودت درست نکن یواش let him do it I'm taking film camera نه ارشیا ارشیا پاشو کامران one more time because I'm taking film yes let him right Arshia. اونایی که ملاحظه میکنه بالا قارقار میکنه میره کو. کجا رفتی؟ اما همه. قاز وحشی. What's going on? I'm yucky. Messing around with the sled. I'm on the phone. You're bending the bed for a while. Nah. Don't hold it. All right, we're gonna go again. See if the rope doesn't come this time. Yavaş, Cameron, easy. You fall down. Paşa, her şey hissedi, Paşo. Paşo. If he falls in the pond, I'm gonna go get him. Cameron, go a little bit slowly because he's gonna fall. Go a little bit slowly, thanks. You are a great man. خب، حال شما خوبه؟ چی کار میکنی آقا مرداد؟ شه میکنی؟ خوش بگذره؟ این تیپش یه لحظه چیزی بود، ناصر کپکی بود یاد قربانده ای افتاده من اتفاقا نمیدونم به چه علتی او اونو تو دارم میره رفتم پای من اینجا پشت خونه هم سرده یخ کرد نه مرداد آره اینجا پشت خونه هست عرض کنم که اینجا هم بلکونیه پایین آشاق و محله هست نه بابا یخار محله خیلی سرده خدا وکیل انگاه زمستون و دهات اینجا چقدر سرده کامرا بیا درش سرده بیا بابا یخ کردی بوده ببینم
بیا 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 عشه بیا. It's too cold. It's too cold. Come on in. Come on in for breakfast. عشه آروم باش. Okay, what do you have to say? Is he a good man? Tell me a few words about Mr. Arshia. Arshia. A few words about him? Arshia, yeah. Crazy. Yeah, crazy. But he's fun to be around. He's fun to be around. Cameron! Yeah. Go! Arshia, mishkane. Shuru nakon. Brem tu, brem tu yakh kardi. Chi mikhay begi Arshia? Tu yesi darbare Kamran. Go. Easy. Just don't go too fast. Okay. This is gonna fall down. Just go right to here. Then you. I'm not gonna. Not too far. Right here. Right here. Jimmy. Go. Easy. That's enough. You bring him back. Ashabia. Bia Baba. That's good enough for you, Mr. Ashia. Come back. Ashia. Are you sure you want to do that? Cameron! Arshia, it's enough for him. He had too much fun. No, Cameron, you need shoes. Oh, he doesn't have shoes? I don't want you to get sick. Oh, okay? Good enough for him, I guess. For Pia, Arshia, Pia, Mina. Pia, Baba. Right here. Sala. Cameron. خوبی. یه چی دیگه ما پشت صحنه کار میکنیم. Cameron, right here. Put some shoes on. Oh. Arshia, پاشو بس بده. بیا تو بینم. بیا تو بسه. بابا اینه که سنم بیتو. Like that. Shoes. Peace. Just from here to here. That's it. From there to there? Yeah. From here to here. That's it. بشین. تا اینجا فقط Arshia. تمومه. بری. تموم. That's it. That's good enough for him. Enough is enough, good enough. Go. بسته دیگه. گروه رفتا خستگی در کنه. الو. بله، فرما. سلام. گردنش خوبی. خوبی. حالی داره بارد. کما آقای داره چاو. آقا که چنه. سنگیز آره سیجی خواهر محله علی. ایز آشتا محله علی. یواش. عموزوری داره. بابا اولا مید آشتا. یواش. این بوم من. میجدنی نه. Greetings from America. What is that? Say something in Farsi. Greetings from America. Right. Okay, see, you have to say it. I'm not going to say it. Just. Why not? Just say it. Don't worry about it. Five. No. Anything? You guys got 30 seconds. Oh. How do you say everybody? Hamichi? See you in June. Hanegi. Sham Amadast. Hanegi chalo. Baladi shu khash. Aaj to English chi nahi, aaj English se bolu sham amadast. I can't feel my toes. Bolu dinner. Cameron, challe pooch. Challe khud dari miye. Arshia, پسر خوب بده. خوب بشی. نه، پسر خوب یاد بده. این آموزش فارسی به زبان Arshia. وای. نه جانم. پسر. نه وای. You know that doesn't sound bad if you say that. Don't worry about it. Ellie, you can ask him. The boy is a little bit of a problem. Uh-oh, but I keep him away from that. Is it water? I'm not going to say it. He said it's bad. Oh, wow. I can say, Hamagi, and the Shuma Mubarak. Ah, and the Shuma Mubarak. Hamagi,
شما سه چهار. بد نیست که آه. Tell me you said it's bad. No, it's not bad. مردار ایبه نداره. دندون شکست کلمبه. هشتمه شلوغ نکن بابا. دندون شکست کلمبه شده. پسر خوب باش. دندون شکست چشم کلمبه کلمبه کلمبه. چی میگه هشتمه؟ پسر خوبی باش. اینقدر شلوغ لو نکن. بعد بله بیا نیمینه اینجا نه کافیه کافیه بیا دارم نما سوخته خریداری دما آقای محترم شما اینجا چه خبر؟ هیچی اسیر نگه داشتن اسیر به اندازه 444 روز همون قدری که نخه خوبی بفهمون بفهم آب میوه تو بخور شما نه بابا صرف شده صرف شده اوکی سندی خیار That's the only thing you can say? Salad گوجه فرنگی And watercress. I don't know the name in Farsi. Shahi. Sabzi. Shahi. Shahi. Nokari. Kargari. آقا جان. What's cooking? ما اینجا برنج داریم. به به. برنج هم اینجا گیر میاد. برنج شمالی. اونم که میدونی اینجا چی قیمه بادم جون. قیمه بادم. نمیگم که یه موقع برده یه موقع اینو برده ایران. فکر نکنم خدای قیمه بادم جون رو نمیده شما. آقای محترم شروع برو اشیا از یاد من نبودم مامانم بود بشین بسه چیه این بچه که میبینید یه نیم ساعت یه ساعت یه خورده زیادی داره صحبت میکنم اوکی اینجا شارلوت پایین شارلوت به سمت نورت کارولاینا به نورت کارولاینا میریم به سمت ساوت کارولاینا باید میریم به سمت فلوریدا چی میریم؟ ای ساوت کارولاینا ناس دیگه بوده بگم چی کاره نه از اینجا به آمریکا میخوره روش بیابونه بیابونه بوی زهره خود بالا لیلا چطوری؟ نه از اول چون یک رود خونه ساخت برات خیلی زود خاطر خواه برات خیلی بود
خبر. اینجا ما داریم میم اینجا از اکرون میخوام بیایم پایین بیایم بریم برسیم به جکسون ویل. اینم جوریه که ما باید بریم میبرم باید جوری ازش از توی اینترنت پیدا کنم چیزی بدونی برای آنکل مقدار آنکل مقدار
Yeah.
دست رو میرونه هرچی تریلی از ما سبقت گره بابا کمرت جن بیبار میگیرن اندیش هم اومد کامیون مانه سرعت مجاز 120 کیلومتر 90 کیلومتر در ساعت میره بالاخره الان 120 کیلومتر داریم میره الان البته آقا مرده داره 120 کیلومتر میره اینا دیگه زیاد کنن تون میره تریلی هاش هم زیاد تون میره ماشالله یکی دوتا نیستن که ماشنا نو همه تون تون برگاز پیش به سوی اینجا اینجوری هم دیگه هارلی